چھوڑو، کیا حال ہے؟ خیر ہے سائیں، توں حال ݙے۔ خیر ہے۔ پھر پہاڑ زبردست۔ حال ݙے۔ پھر امن ٻیٹھے ہو؟ ہاں، ٻیٹھے ہاں بس۔ کیویں نبھدی پئی ہے؟ واہ واہ سنگی، واہ واہ، توں حال ݙے۔ مزے دا، میں ݙٹھا میں تہاکوں تاں ویندے پئے، میں آکھیا تہاݙے نال آن ٻہواں۔ کوئی نویں تازی سݨا؟ کوئی نہیں، امن ہے۔ امن امان؟ ہاں۔ توں سݨا کتھے ہونا اڄ کل؟ نظردیاں نے بھیڑا۔ بس گھر ہی گھر پئے ہاں، ٻاہر نکلݨ دا تھاں ہی نہیں تھیندا۔ کوئی بھلا ہووی یار، بھلا ہووی۔ توں تکڑا ودا ہے؟ ہاں، بس ٹھیک ٹھاک ہاں۔ ٻہہ تے کوئی سگریٹ لوے نے۔ نہ، مارا میں یار جاں سگریٹ۔ او بھائی، اے ولا آ ڳئے، میں اڳے کݙے پیتی ہے؟ نہیں، مارا پی، کوئی پی، مارا پی۔ میں یار، میں بھائی نہ پی۔ او یار، پی، محفل ٻیٹھے ہیں یار۔ چھکی رکھ مارا۔ مارا پی، او خدا دا بندہ، ٻہوں زبردست دوائی او کا، 15000 روپے دی آئی کو۔ مارا چھوڑو پرے۔ پی یار، پی مارا یار، پی سنگی۔ چھکے۔ ہاں، خیر ہووی۔ کیوں؟ پی، پی۔ گھن یار، گھن، گھن۔ او، ݙے اڳے ٹور، ٹور یار، پی۔ مارا یار، گھن نہ۔ یار پی، توں سوٹے لا یار۔ توں یار لا یار۔ یار دے۔ او۔ او چیک کر یار۔ بڑا بخار ہے پئی۔ پکے ہوئے نا ہو۔ کجھ نہیں، مارا پی۔ ہے تے یار زبردست ہی کھانا، میں ڳالھ کر ڳئے یار۔ بس صحیح بات دیکھا۔ یہ صحیح۔ سݨاؤ چھورو۔ خیر مہر امن امان، حال ݙے۔ خیر سݨا، خیر ہے۔ سݨاؤ۔ خیر ہے۔ سݨا۔ خیر ہے، خیر ہے، امن۔ کیا بات ہے، سݨا یار۔ خیر ہے۔ ڳاڑے کنج ویندے، ٹھیک ٹھاک ویندے پئن؟ امن ویندے پئن یار، ریڈ سگریٹ فنا کر کے رکھ ݙے تو۔ کیا بلا ہے، بڑا وہ ڳل ہے۔ اڄ تے کدی سگریٹ پرویسیں پرویساں۔ 6 فٹ دا جوان ہے یار۔ بھائی، میݙے کول نہیں ہے پیتی۔ اڄ تے کوئی ادھی سگریٹ مرویسیں، میں ٹینشن نہیں لینی اڄ۔ ادھی تے پی تھی اڄ۔ چلو دیکھو، ٹرائی مرے۔ پتہ ہے، 6 فٹ جوان ہے، گھن مارا۔ ٹرائی مرے نا۔ اڄ دوائی وی ہلکی ہے، ٹینشن نہ گھن۔ اڄ تیرا کم ہے بھائی، دھوئیں کڈھ کے رکھ ݙے۔ نہ گھن، خیر، او ٹائٹ وینا پئے۔ پہلے ݙو ترے سوٹے اوکھے ہوندے۔ او ٹھیک ہے۔ ہولے ہولے ساہ گھن، ہولے ہولے۔ دھواں اندر تک کھڑ کت رہے۔ سک ویندی نا ہولے ہولے۔ سک ویندی۔ جیڑھے مارا بندہ ڈرائیور نہیں بݨدا ہوندا سوہݨا۔ ہاں، چنڳی شے دے ڈرائیور بݨے نے پیو۔ یار، دیکھو، وات توں ڳالھ کر رہا ہے کہ تیرا کم ہے، 6 فٹ جوان ہے، خدا دا بندہ تیرا ادھی کول لنگھا رہیا ہے۔ ادھی تے پی تھی پاویں جو ہی کر۔ پلیئر نال ٻہݨا تے پلیئر بݨنا، بس پتہ لڳے ہا وچ پلیئر ودے۔ ٻہوں دی ہو۔ نہ مارا۔ ادھی تے مکا پوری۔ مکا یار، مکا، کی کرنا ہے؟ اے تیری ہے، صرف تیری ہے اڄ۔ بس بھی آؤ۔ نہ مارا، نہیں، نہیں، مارا مکا یار، دوائی بھی ہلکی ہے۔ بس۔ مارا مکا یار۔ بس۔ کی کرنا ہے یار؟ نہیں پیتی۔ اوئے تے دوائی بھی کوئٹہ والی نہیں، دوا توں ڳلے بھائی۔ توں سوٹا لا شنا۔ اور اڑے شنا ہوئے ڳلے، او کج ہے کو نہ ہو اس کام دا یارا۔ رات آ ڳئی، آج جوان آ ڳئی۔ آج موڈ ہے جیڑھا۔ اڄ اساں نہیں آکھساں۔ اڄ اساں نہیں آکھساں۔ اڄ اساں نہیں آکھساں۔ ہݨ تاں ٻہوں سارے ݙیہاڑے تھی ڳئے، ہݨ تاں۔ ہاں، اڄ ہوݨی چاہیدی ہے۔ ہاں، سݨاؤ۔ اڄ تاں پیسی نہ۔ ہاں، خیر ہے تیری، خیر ہوئی۔ ہݨ تاں بڑا عادی تھی ڳیا۔ حال ݙے۔ کوئی نویں تازی سݨا یار، او کا غیب ہے؟ کوئی نہیں۔ لڳدا پئے جوان بکھا ودا ہے، کے ماجرا سوہݨا؟ مارا لالا تنگ کیتی کھلے۔ کیوں؟ کیوں؟ اس کوں شک پیا ودا ہے، بھئی شاید سگریٹ تے چڑھ ڳیا میں۔ او یار، انہیں ڳلاں ہوندیاں، سگریٹ تے کݙے، انہیں نہیں پتہ لڳدا ہوندا سوہݨا۔ کتنے نہیں سپاری شپاری کھادی کر چوتو، انہیں پتہ نہیں لڳدا۔ میرے کوں پہلو پتہ ہے توں اس جاں تے ہوسی۔ انہاں کم چڑھ ڳئے نا۔ کتنے دفعہ تیکوں میں آکھیا بھئی اتھے اس محفل نہ رلا کر۔ ہمیشہ گندی محفل دا گندا نتیجہ ہوندا ہے۔ لالا، ڳالھ ݙسو۔ کیڑھی ڳالھ سݨاں؟ ݙسا میکوں۔ تیں میکوں تربیت دی ایسے لڳدا ہے کہ توں انہاں چرسیاں نال ٻہہ کے چرس پی۔ نک کپ کے رکھ ݙتے ای۔ دفع ہو جا۔ افسوس ہے یار، 6 فٹ دا جوان ہے، تیکوں کوڑا کر کے لڳا ڳئے۔ حالت تے تیݙی مندا تھیندا پئے یار۔ توبہ۔ تیݙا کم ہی رتا کر رہے ہیں اس کوں۔ اساں ٻاہیاں ٹونگ کے کھلوتے ہیں بھئی ہݨے ڄݨا اڳوں ہلدا ہے۔ او چھوڑ، میں تے چھوڑ، میں اس کوں ملدا۔ کیشے ملدا ہے او ڳالھ ہے بھئی، اتھے آ۔ توں تے پھر ڳلاں کرݨا پئے جیڑھی میں اس کوں مل گھنساں بھئی، جنی ہے تو۔ ݙیکھ گھنساں۔ ہاں جی بھائی، تیکوں شرم آنے تیرے تے ڳالھ کرݨ دے وی۔ ݙیکھ گھنسیں توں، ݙیکھ گھنسیں۔ واہ لڳدی ہے جی۔ لالا تیں زیادتی کیتی ہے۔ تیں میرے کوں شناواں دے سامݨے آن چاٹ ماری ہے۔ میں تیکوں چاٹ ماری ہے۔ لیکن میں تیکوں سبق ݙیوݨ کن توں کھول کر ماری ہے۔ لیکن کیونکہ انجی تاں نہیں کرݨے۔ لالا شناواں دے سامݨے کھلوتا ہم، کم از کم ݙیکھ تاں سہی، وݙا ہے یار ہݨ۔ میری ڳالھ سݨو بھئی۔ اگر میں انہاں دے سامݨے تیکوں میں نہ مریندا نا، توں اسی نشے تے چڑھ ونڄا۔ آخر کرینا کرینا پہلو چرس ݙینی آ، چرس بعد تیکوں پاؤڈر تے لینا آ چا۔ جیلے پاؤڈر تے توں چڑھ ونڄا، تاں ہر کہیں دا توں محتاج تھی ونڄا۔ انہاں بنداں دا توں محتاج تھی ونڄا۔ تے میں تیکوں سبق ݙیوݨ واسطے تھپڑ ماری ہے۔ وݙا بھرا اگر چاٹ مار ہی ونڄے نا، 100 بندے چ ہی مار ونڄے تاں اس کوں محسوس نہیں کرݨا چاہیدا۔ میݙا اگر کوئی استاد ہوئے، یا میݙا کوئی وݙا بھرا ہوئے، یا میݙا کوئی پیو ہوئے، 1000 بندے چ میرے کوں اگر آکھے نا کن نپ کھلو، میں کن ہی نپ کھلوساں۔ تے توں یار میرے تے ناراض تھیندا پئیں، ارمان الٹا میرے کوں کرانا چاہیدا، تیکوں نہیں کرانا چاہیدا۔ آخری ڳالھ ہور وی سݨ گھن۔ ہݨ توں اس سگریٹ دے بغیر ہشاش بشاش ودا ہونا۔ لیکن ہک ݙیہاڑا ایسا وی آویسی کہ جتنے تک اے توں سگریٹ منہ نال لیسیں نا، توں ہشاش بشاش نہ تھیسیں، توں اس سگریٹ دا محتاج تھی کے رہسیں۔ اڳوں ہݨ توں آپ ݙسا، میں تیکوں جیڑھی چاٹ ماری ہے، ٹھیک ماری ہے، غلط ماری ہے؟ ٹھیک۔ ٹھیک۔ توں ناراض نہیں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ٹھیک۔ ہمیشہ وݙے بھرا چھوٹے بھائیاں کوں نا سبق ݙیوݨ واسطے نصیحت مرے۔ بالکل۔